السلام عليكم ورحمة الله في قناة عبدو سبور، مرحبا بكم داخل الوطن وخارج الوطن. تصريحات اللاعبين خاوتنا الكرام، تصريحات اللاعبين مداني بنزية اللي كان رجع، اسمعوا معنا كيفاش رجع على الصحفي لما سألوا تغيير اسمه هو اللي يحكم منصب رياض محرز. كان رد شوية أنا بلي عادي، وكاين الناس ما بلهمش عادي هذا الرد، كل واحد كيفاش رجع. اسمعوا معنا تصريحات اللاعبين من بعد عدنا تحليل الخاص بنا خاوتنا الكرام. كي تجي الدعوة إن شاء الله يكون برياتو مومو، دونك قميص فريق وطني. هذا مداني. شاركت يعني في اللقاء الفارق يعني في أمام جنوب أفريقيا، يعني هل تعتقد بأنه تأقلمت مع يعني الأجواء والظروف؟ نو بيان سور، الحمد لله تأقلمت، يعني أنا ما عنديش مشكل في التأقلم، بيسك راني نحمل الفريق على قميص فريق وطني، دونك ميم سي ما نتأقلمش، أنا نتأقلم بصفة عليا، دونك الحمد لله ربي ما عندي حتى إشكال في هذا الجانب. فوالا هاكم سمعتوا معنا مداني ما راهوش مقلق، قال لك سما كيلعب بريمير ماتش، سما بدا يتأقلم شويه والمدرب جدد فيه الثقه بفضل المردود اللي قدمه في التربص الماضي. هو راهو يقول هكذا مداني، يعني حاجه مليحه كي راهو تايق في نفسه. حنايا الدفاع اللي رانا راكو تشوفوا عندنا مشكل في وسط الدفاع، هذا اللي عنده سنوات مازال ما سقمناش. ان شاء الله مداني يكون خد الثقه في نفسه ويعاود يولي الاجواء كيما يلعب في ناديه هناك في قسنطينه. ان شاء الله يكون يلعب هكذا مثل ما يلعب في قسنطينة، يلعب في المنتخب الوطني. على بالنا المباراة الأولى شوية صعيبة، شوية خايف مش معتاد، لكن الآن مداني يكون خد الثقة في نفسه ويكون ريح مع راسه ويقول باللي كيما نلعب في قسنطينة نلعب في المنتخب الوطني. إن شاء الله مدى بينا نسمعوا الآن ما نروحوش البنزية، نخلو البنزية هو الأخير، نروحوا بن ناصر اللي كان تكلم على مباراتي غينيا وأوغندا بأنهم مهمتين خاصة لنا. ومنتخب غينيا قال لك معروف قاريا، بن ناصر راه متخوف منتخب غينيا. تابعوا معنا واش قال بن ناصر. Très belle équipe, une très grande équipe, très grande nation en Afrique. Ça va être un match difficile, mais on va être prêt physiquement et mentalement. On travaille. Ça fait 4 jours maintenant qu'on travaille sur cette équipe-là. On travaille physiquement aussi mentalement. Et voilà, ça va être un match très intéressant. C'est vrai que moi j'étais pas là la dernière sélection et bien sûr on est obligé de s'adapter pour aider au mieux l'équipe nationale. Voilà, maintenant le coach il a des idées claires et il nous les a transmis et maintenant c'est à nous de les donner aussi sur le terrain pour aussi les nouveaux joueurs qui sont là avec nous. Voilà, on essaye de donner le maximum toujours. Comme j'ai dit, ça va être un match important. Nous, on se prépare du mieux possible sur le terrain, en dehors du terrain aussi. Ici, à Sidi Moussa, il y a du beau temps, il y a des bons entraînements aussi. Voilà, ça va être un match difficile, mais on va être prêt, on va tout donner. هاكم سمعتوا معنا بن ناصر، اسماعيل بن ناصر اللي كان غايب في التربص الماضي عن وزاع الإصابة، كان تكلم وقال مباراتي غينيا وأوغندا مهمتين لكن لنا، خاصة المنتخب غينيا المعروف قاريا، وسنسعى بالضفر بالنقاط الستة إن شاء الله. بن ناصر يعرف مليح إفريقيا ويعرف مليح المنتخبات ويعرف مليح أدغال إفريقيا، هذا هو اللاعب اللي يعرف يتكلم على إفريقيا لأنه مجربها أو عنده سنوات من اللي كان طفل صغير ويلعب في إفريقيا كي جبناه. إن شاء الله قال لك انا نقراو في اللعب، انا نلعبو على، انا ندربو على سما طريقه لعب تاع هادي فريق الغيني اللي على بالنا بلي يتكتل وراه وعلى بالنا بلي حنشدو كره كثير مثل ما قال نعمون جابر، لكن حداري ثم حداري من الزوج الهجوميين للمهاجمين اللي عندهم قويين جدا خاوتنا الكرام. نروحوا الان البنزيه خاوتنا الكرام، واش تكلم بنزيه لي ما نقوش اثار الجدل لكن تكلم كلام فيه وعليه، تابعوا معنا. Non, ça se passe bien, pour le moment ça se passe bien, on a un match dans deux jours, donc plus on fait du match, plus on est excité, on a envie de gagner ce premier match. Alhamdoulilah, je me sens bien, j'ai fait un bon stage, maintenant on sait que le foot, il faut toujours être concentré et voir devant soi,
Maintenant, ça c'est derrière et je me donne à fond pour essayer encore d'être performant et, plus important, gagner ces deux matchs, Inch'Allah. Yassine, tu es prêt de remplacer Riyad Mahrez à droite, l'absence de Riyad Mahrez? Non, moi je remplace personne, je suis à disposition du coach. Le coach, n'importe où il me fera jouer, je vais donner le maximum de moi. J'ai la chance de pouvoir jouer à plusieurs postes. Et après, je vais jouer là où le coach me dira, mais je remplace personne dans l'équipe. انا لا اغير احد في ليكيب انا جو على لا ديسبوزيسيون دو كوتش سما وين يحطني المدرب نلعب يمنى يسرى وسط ميدان ديفونسور غارديان وين يحطو يلعب بنزيه كان سالوا الصحفي على المركز تاع محرز كانهم اللاعبين لما يسمعوا محرز شفتهم شغل لي لو شفتوا ملامح تاع الوتش ديالو شغل تبدلوا شويه مباشره رجع له قال له انا نلعب وني حطني المدرب وما نبدل حتى لاعب ما ندي بلاصت حتى لاعب وني حطني نلعب هذه هي كانت اجابه دبلوماسيه من عند اللاعب ياسين بن زيه زيدوا تابعوا معنا واش قال في الاخير c'est un nouveau poste que tu as aujourd'hui au sein de la sélection. Est-ce que tu penses que tu vas pouvoir le tenir pendant toutes tes qualifications? Je ne sais pas, je me projette pas aussi loin. Moi, je me projette au match qui arrive. J'essaie de jouer où est-ce que le coach me dit de jouer. J'ai pas de, comme le coach a dit, j'ai la chance de pouvoir jouer à plusieurs postes. Et où il décidera que je joue, je donnerai le maximum. Et Inch'Allah, j'espère que ça va payer pour l'équipe en priorité. ان شاء الله ان شاء الله ان شاء الله نفوزوا بهذه المباراه تاع غينيا للملاحق الاقرب الملاحق المباشر هو الفريق الغيني اللي على بالكم باللي فريق لا يستهان به لحق الربع النهائي خسر مع كونغو الديمقراطيه على ما اظن 3-1 في اللي تلمينا بها في كارديو فينال كان دار كاس افريقيا جميله يعني ما نتهاونوش وما نطلقوش روحنا نحطوا رجلينا فوق التيران نحطوا رجلينا فوق الارض ونلعبوا كره قدم ديالنا اللي نعرفوها وما نبشروش بالهجوم هجوم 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 لأنه نمدوا شوية الكرة الفريق الغيني لأنه فريق غيني لو بقيت تهاجم فيها يخطف لك الكرة بعد ما شفت تحليلات تاع لاعبين تاع محللين قال لك عنده ردة فعل قوية في الهجومات المعاكسة خوتنا كرام عندهم ردة فعل قوية وقوية جدا خوتنا الآن نسمعوا ريان ايتنوري خاوتنا الكرام راح نسمعوا ريان ايتنوري اللي كان تكلم ريان ايتنوري لاعب المنتخب الوطني بيتكوفيتش يتحدث معنا كثيرا وقام باشياء رائعه منذ قدومه on a eu quelques entraînements on a quelques nouveaux joueurs qui nous ont rejoints donc franchement ça fait plaisir en plus on s'entraîne dans le soleil et ça fait toujours plaisir de venir en sélection de s'entraîner Donc c'est sûr que c'est magnifique. Prochain match face au Kiwi et au Rwanda, comment voyez-vous les deux matchs ? Non, ça va être des très bons matchs. Des très bons matchs. Après voilà, nous on sait ce qu'on doit faire. On sait que ça va être de très bons matchs. Maintenant c'est à nous de prendre les 6 points, essayer de tout donner pour le club, pour les coachs, pour nous-mêmes aussi. Pour ressortir de ce stage gagnant. Pensez-vous que vous avez adapté avec la méthode de Non, oui, franchement, on a déjà joué deux matchs la dernière fois qui sont bien passés. Il y a eu des très belles choses. Après, voilà, comme toute chose, on a des trucs qui doivent progresser. On a sur des aspects qu'on doit progresser. Mais ouais, je pense que c'est un très bon coach qui nous a beaucoup aidé, qui nous parle énormément. Donc ouais, le plus important c'est de gagner les deux matchs qui arrivent et de repartir après en vacances tranquillement. Rien, votre sentiment après avoir la Bah très fier, très content comme d'habitude, c'est une fierté, un honneur de pouvoir jouer pour cette équipe, pour jouer pour ce pays. L'Algérie et franchement ouais, je suis très content et très fier et j'espère qu'il y en aura d'autres, Inch'Allah. او تكلم هنا ريان ايتنوري كان تكلم كثيرا قال لك المدرب فلاديمير بيكوفيتش يتكلم معنا كثير ورانا فرحانين قالها قالوها زوج لاعبين قالوا رانا فرحانين كي رانا نونترينيو تحت الشمس ما تحت لوسولي لانهم هما في اوروبا مازال عندهم البرد انا نشوفوا حتى اصحابنا اللي نحضروا معاهم اوروبا لابسين لي فاست مازالهم في البرد
والثلوج والشتاء. احنا هنا يا عندنا جو ربيعي للاعبين، قال لك زوج لاعبين راين ايت نوري وبنزية، قال لك رانا نلعبوا تحت، انا ننطريني وتحت الشمس حاجة كبيرة وحاجة مليحة، لانه حتى الشمس حاجة مليحة للكور تاع بنادم تاع الانسان. راو ايت نوري قال لك انه المدرب راو يتكلم معنا كتير ورانا متفائلين، ولو قاري الخصم كما قال هو راو قاري اسم اللاعب تاع الخصم، ان شاء الله ان شاء الله فيها خير. احنا ماذا بينا خوتنا الكرام، الماتش هذا يجينا ماتش سهل، لانه غينيا كما قلنا هو المنافس المباشر خوتنا الكرام، ما نستهزاوش به، انا والله ما نستهزا به. انا غينيا قلت لكم عندي سمانه ولا اربع ايام ولا خمسه قلت لكم حذاري، راح تشوفوا باللي فريق قوي قوي جدا، لو كان ما نعرفوش كيفاش نكسروا له الدفاع ديالو او لا غير رحنا بعيد، لازم غير ندخلوا الماركيو ماركيو بانجيريو، لانه لما تسجل لهم وما يخرجوا اوتوماتيكمون يحوسوا على هدف وتعديل النتيجه ونقطه، هو ما دابه يدير نقطه ما نبعدوش عليه بزاف، لكن لازم علينا احنا نفوزوا ونسجلوا في الربع الاول من الشوط الاول خاوتنا، في الربع ساعه الاولى 20 مينوت لازم ان شاء الله نماركيو لهم بيت الاول. هذه هي راكم سمعتوا معنا تصريحات اللاعبين خاوتنا الكرام، شكرا لكم، تابعونا بقناه عبد السبور، حد وفير لفريقنا الوطني فريق الجزائري فريق القلب، شكرا لكم، سلام.